الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. ايثماثن تسمات المقر مفتوحة الكاز تمطوط الغرفة يثمود سلام ربي ذنفي في الأول. المنداد عيني نفذا الدور ثني عدان تمثال يدي طعن على الحج أكد ويثماثنا غير ما ولانا يدي ساول مضيقني يكتب سيدي ربي سبحانه وتعالى دحوج هذا نفذا ديك التمثال كنيا، وان شاء الله عاد نكمل. يعني دائما الشيخ بوعلام الجوهري نسيف السيف مرحبا يسك. الله يسلمك ام فارس يا شيخ. تقارطس أنا. هذاك شما يسقسيين سوالات اكيد تكار سين سين اكيد إلا. باش إن شاء الله. نلحو شويه. إن شاء الله يا رب. اسقسي مزوار سوالا مزوارو، الصناف الحج، انواع الحج، يعني شو الفرق شو الخلاف اللي نقارسن، ومن بعد نكشم على الاركان تيكجدا إمي في الحج، لان كانت تكجدا كنا مع عرفه ما تروحك يروحك الحج وزمر ما تزكرس داين أكثر الواجبات. ماذا بغيت نحكيو شويه في الفرق بين الاركان الواجبات، واش يترتب على التشكي ولا يخسر يوثنا يتسوي يوثنا. نعم. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. الشيخ صايب ثاني ميرثي العرضينك إثيكلت النظام إن شاء الله غيوفق ربي وكنيا. أدن في كثافات فين مرة إن بغات يدن الصوت وثمثلنا تستمثلنا ذوي ذي يخثر سيدي ربي ذي نبقى ونيس، أسقاسي وفد أما سعد الرحمن. أما أما سعد سعد إنسان إن شاء الله. وذي الصوت ربي كراوي يتمني إن شاء الله هذه عفسي ممكن إن شاء الله. أنواع الحج يعني يسعى ينسلم، جالس يعني ذي الحجية ثلاثة وذماون سوا شي يزمر دي حج، يزمر دي حج فوذ من الإفراد دي خدم الحج مانيس. النية الحج. النية كان الحج مانيس ودي قرارة تمثالت العمرة قلبال، ومن بعد إن شاء الله يبقى يوفق ربي غادي يخدم العمرة يزمر تيخدم وانشتيا يجوز أدي يخدم أنا قال الحج. أنا واش في الاسم يخدم العمرة؟ أب أنه يقول الحاج يروح عندنا يحج الذنوب ولا العمرة. أشموري اللي في الناس إن شاء الله يخدم بالفرض. وذمي طنين يزمر أذ يسدك الحج الوحي هذا العمرة كان الوحي سيون الإحرام وري تفرق راه يارسا ويغرناس الحج بالقيران. بالقيران. الحج المقرن. هذا اسم ليلي. هذه اسم جارد، ثني جماع الحجة كنظ العمرة سنين سيون، الإحرام. ويا يتسايل يتمزلي وثم زواروني الإفراد ويتسايل راه في سنغيث النية من الهدي والسنية عن العيد. ذي خف العيد. ذي خف النية العيد. ويا غير دير نون العمرة، ولو كان يسنيث أن كان سيون الإحرام ويتسايل يتسنغيث النية والسنية عن العيد، في اللاس يعني ذي الواجب. ورنا وذم ويس ثلاثة يخدم من ثويت ثورة يمذانا خاطر يعني تفن ديس ثلويث ذي الراحة. هذه يخدم هذه يخشم يون سنيا العمرة أرماد يفك العمرة ينس هذه يكسم مرة الإحرام هذه يغالي تيدير ذي النادي مكة غامي مزدغ مكة كل شيء، حلال فلاس ولو كان، ذي السطال، ذي السلقش ماشي، ذي الفوطات اللي تلوسونا كني. المهم، هو أرمى ذا يني يوطد لا وانا ندا غير يخدم النية السنة كان ديك زدغا كني. أديني مثلا الفندق النوتيل اللي زدغا دينا هذه يخدم النية غادي يخدم الحج وذماي غرناس الحج بالتمتع. هكا حج المتمتع. إيوا شو سما التمتع؟ يعني هاك نيدني هذا زوار الشيخ، هذه عاشا كني، يتعيشن، كني تسيديرن إمزدغ مكة يتمتع بحياته يتمتع بالحجة، بالعمرة إلى، الحج. ربي ندفع ما استيسر، من الهدي وإذا غني تسايل، يسنغيث النير العيد. إذا هي لان ثلاثة وثماون الحج بالإفراد الحج بالقيران والحج بالتمتع. أم زواروني وحواجارة في سنغيث العيد والسنة وثلاثة القيران الوحيد التمتع وحواجن في سنغيث النير العيد. أدنى السورة غير أركان الحج يا لو كان يخشم يون العمرة نغ يخشم الحج. على كل حال الحج بالذات نهضر في الحج ونهضر في مسألة العمرة يسعى 4 تيجدا فشو غير يبدل. لو كان ثيلي يون يعني ورثي خدمة راه لازم سدي عاوز الحج يصغ في الجلس وزميرة راه أثيدي جبرس الحاجة أثيدي جبرس السنغيث ناس الفدية ناس والأركانية في جدا غير لو كان هنتيز قليون يعني لازم ادي عاود الحج، وخاصة كن نهضر ما يزقل يعني ابد لي عرفه ولا يبطل الحجيس ما الا ذوي ذاك طنين يزمر هذا يروح ادي حجه في الجالس عندي خدم كان ولو كان ور يخدم راه الاركان طنين يعني تم زواروث الاحرام سي السناث تيكليني غير الصفا ذا المروة. الاحرام دا شو بعد نيني ذا النية باللي غادي يخشم الحج اكني غينسعى مثلا الاحرام يتظليت النية نتظليت نقاردو من بعد نسيت بدو تكبيرة الاحرام تكبيرة الاحرام اديني الله اكبر هذيك يخشم تظليت ذي الحج اديني ون لبيك اللهم حجا نيغ عمرة وحجا وني بغانا ذي عن القيران ولات وما قلي فراد ديني حجا قلت تمتع غانا ديني حجا كان خاطر يخدم يا كان العمرة ومن بعد اسمي دي وتس ويس 8 نوكور ذي الحجة ذينا غندي لا لونتيلينس هذا يعاود هذه الزاد سنة ركاعية وذفير مريفك هذه يرفد فاسنيس هذه يعني لبيك اللهم حجا ومن بعد اروح لا ودي تروح مينا لا ودي تساوين مباشرة كني يعني النيشان تساوين تن غير عرفة إوا كانت تيلي غازكوين اسوس 9 وكور ذي الحجة هذه يلو بدي الني ننطق الني عرفة إيه غورنا الإحرام ذا النية باللي قلي شماق الحج في السنة تيكلي غير الصفا الوحي ذا المروة تيس 3 أبد ذيك عرفة تيس 4 الطواف اللي غنقارو سوا شرد ديفاك بعد العيد سوا شرد نفس أدنى صار ورس إن شاء الله التفصيل سوا شو غادي ديفاك يون الإفاضة زعما يفوكد يعني محسوب تمثال الحجينس السعي النيغ السعي امزوارو ما الا يكشمد العمرة ما الا ودي ودي كشم راس العمرة يخدم الطواف كان امزوارو الحج كان ويا غادي تسايل يعني السعي النظام يعني خاطر السعي مزوارو تخدم ذي الحج السعي مزوار انت يخدم وين يكشم العمرة يدا العمرة هذه يحواج السعي ذفير ما على الطواف الافاضة اسمر دي فك طواف الافاضة خاطر دي خدي مارا السعي امزوارك الطواف امزوار سوا شو ديك غير ناس طواف القدوم يعني طواف الني نكتشو غير غير مكة الحرم وين ما الا يخدم هذه على الطواف من العمرة يرني يخدم السعي من العمرة هي السعي الني يتسايليث اسمر دي روح هذه يخدم طواف الإفاضة. إذا هنايا 4 من الأركان نعيوذ يعني وذاك يودي وري وناس يزقل وما إلا يزقل المعنى يعني ما يزمر ما مازال يثدينا غاسيني نروح خدم دانشتني مثلا مازال يخدم كان طواف الإفاضة ودعي لا سعي بين الصفا والمروة أسنيني نروح قل عاود الطواف واش قال طواف ديال النافلة بصح رنود السعي بين الصفا والمروة زعما تجبر الثورة بصح ما الا يغال دار ما تمورثيس لازم هذا يقل المسلم لان غيبقى يسرح سيدي ربي غتعلي يعني الطلبة في ريس باللي غادي يقل يوكلني غادي يجبر يعني انشتني. فهنايا النادي يعني الإحرام تيس تيكلي غير الصفا المروة تيس 3 أبد ديك عرفة تيس 4 طواف الإفاضة سوا شرد ديفاك الحجينس. الواجبات ذا شو معناهم يتسمين الواجبات ذاك هي يعني سعان تزال بالسحور وطارة انشت نوزال ني سعان نوزال ني سعان الاركانيه في جدا فاش يبدد الحج ذا شو الفرق يا راس الخلاف يا راسنت تيمزورا ني وزمرت راه تجبر حتى ما تخدم تخدم انت ضرط طال قيمة في يدك الواجبات زمرتها انت تجبرت ولو كان وانت تخدم طارا تعلمت باللي تغلط تزيسن تجيت واجب من الواجبات تجيت وتخدم طارا اسيس جبرت يا الهدي ونون زميره راه الهدي اثي جبر الصيام الصيام تكدي فوالا 3 ايام دينا 7 ايام ما راه ادي ولي باش هادي يجمل 10 وسان. رب العالمين سبحانه وتعالى يفرض اولا الهدي ويسيزمر يعني يزمر يون خاطر يتجا الواجب هذه يزلو سنة تسنغيين سنين العيد يعني نغ من بعد ولو كان من بعد المهم تسنغي ثنين العيد الهدي التمتع نغ القيران وان يوجب فلاس وذيرنو خاطر يجا احد الواجبات ونقال الواجبات هي اراد نهضر كيا غورنا الواجبة منزو هذيك كري قلاند اللبسه يوركاز تايا كري قلاند اللبسه ثعنا يعني اين خاطن نا غين يكتشمن يتزيد يتفكا ومذان غرناس المخيط والمحيط. المحيط داينا راه دي لسيونا كثورة الكمام اسروال داغ الماثل سيونا كيا ثاني يزيد يعني يوقجر العابدنا يوطاريس يوفوسيس كذا الكمام انشتي ذا وثلث حتى سمحتي يعني الحياة في السؤال قدين حتى لا حتى الحوايج نداخل اللباس الداخلي الحوايج نداخل وسني تلوسه داغني وركاز وما يعني ثامطوث اتحرمس القشني يتعكن بصح تجدي فاسنيس الواحد وذميس خاطر انت دار ما تدخل في تمثال يزمر الحال يعني هذه لي وجب في الاسرار الهدي ما الا تغوم يعني سوا عجار وذميس نا تخدم ليغون القفازات النظام هكايا هذه يوجب في اللاس. اذا الحاجة تمزوارث لبس المخيط والمحيط ما الا يوني الانسان اين الا نزيس الخيط هكا ذوين دي الزين يعني مليح هكا يبان ام الكمام ذو سروال الحاجة راه يكشمن يعني قلت انشتيا يخولف يعني يون الواجب من واجبات الاحرام هذا شوز انه غادي الحاجيه إيه ما الا يغلط نغ حتى ولو كان يعمد هذه يغالي يعني تسيال يوث نسنغي طنين ذا الزيادة تبدرتي دي صباطنا الشيخ الى الخلاف كيف كيف الخلاف ديسان وان كان المهم اول كان صباط هذه اللي ديما تزيس الخيط على كل حال وزمر طالع حتى les claquettes. المهم هذه اللي يورز البنادم غير ذفير يعرى يعني وسيدي تغمو راه كاين ماشي لا صباط راه ديلس هذه الحاجة يكشوب انا اقبقاب هكا البليغة اقبقاب يعني كا تضرون راه قجار من بعد اين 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 ريلين ودي غلفه راه هكايا ودي ذلاره يورز نوركاز وما ثمطوس اللي غاوني يعني الاحرام ينس وين قلنا مرة يعني الجتاينس اللبساينس اتجد يفاسنيس وتجد أذميس تمثلتي السناث هذه يزقل يقول مثلا الواجب لازم تخدم الإحرام ينس بإمكان الني عند أنسارة دي روح ما إلا الحجاج نغيني كورا راه يروح وتروحون راه المدينة الحرمن دينا المطار نجدة ذوقور ذوقور خاطر لان ويد يتعسير في اللاسنس السيزاين في اللاسن تاعكم هذا سنقارن لازم تخدم من الإحرام في الطيار ثايق لافيون كاين قراصن الا اللي تسعى يتلف اكيد كيتلف كان نعم الشيخ اتحرم غادي لافيو اللي غادي لبيك اللهم لبيك وتفكر يا ما تعطل 10 كيلو 10 كيلو خاطر تلحو خير الله تمسرافي تلحو 300 400 كيلومتر في الساعة يتدو فديجا تعطل تفكرك باش يولد يرس الاحرام المكينه ذا عسر وندي قلا التعسير لازم ديري التيسير يعني دائما دويد من الفقه وين يفهم الفقه على كل حال عند تعسر لازم دير دي ثبورت مادام الا الراي الفقهي دي قرنا درسني طرني ولو كان تسيد ديك البحر كاين مثلا وين زيك نوسين راه مسرافيين ولكن العباد تروحون البحر قرنا سن وزمير ما تخدم وزمير ما تخدم داخل البحر لأني أن نسأل ما أرساني طارن عند يعني أسمع ثوت تغر الشط وتسيري القاعة يرسو طاريخ كيف كيف كتشي ثلاثي تمسرافيت عند رسن يطارنيك ذينا غير خدمة الإحرامين إذا المطار نجدة وإذا راه يروح نغ المدينة هذا قيمة نغ المدينة عطاس وسان 5 أيام 6 أيام على كل حال كل 6 أيام 6 أيام السنة كاينة عند وين غير مكة أسمع راه نروح نفغ ندير المدينة هاد الدون شي طوح غير يون ومكان اسميس يعني 41 كيلو اسميس أبيار عالي السنة يعني غير أرد خدمة الإحرام هذا بدون الإحرام نسن وين راك من الحيج الإفراد السنة، وين ريكش من القيران العمرة ذا الحجة كان الواحد السنة، وين ريكش من العمرة كان ديني لبيك اللهم عمرة السنة. ما إلا يزقليت وريزمير ديوغال غير ذفير ولاش تساويل ولاش كذا، هذه يعلم باللي هذه كمل هذه حرم عندي تيزقلا كني بصح هذه عالم باللي تسال نغيتوالا سي كنت قارن كونويا يعني سنغي ثيطني يتسايل خاطر الحوايج هي تنجبروا تقارن العلماء تنجبروا بالدم، يعني ستزلي نتسنغي الزيادة غير يرنو وين نور نسعى أزاليس هذه يزوم 3 أيام دينا الحج قبل الديولية، يعني قوسان الحج قورني الحج ما رد روحي ولا سخاميس هذه كمل 7 أيام باش لازم دون 10 بوسان غورنا وين راه يزقل لنا التلبية هي لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، لازم تديه الضري ونقص. أنا ماشي كدير كاس الله عارف مغارنا ثكي خاطر رايلي إن شاء الله خدم جميع دائما توصيتن جميع جميع ولي غرام ديك السنة ولي هذه تفهم ميكروني الكار اديني وإذا وإذا كيطنينا الطفار ندفير مغارين صح لنا ويسرح راه يلسني ويلسن سنة حتى وزمرنا راه تحفظ الصيغة مقر شوية وين راه يزقلن بصح قليلا دار تيزقل يون ولازم يون ما راه تيدياوي الإحرام بالحج اسم راه يخدم الحجة اسم راه تيدياوي السنة ما يحبس يتسنين عرفة أسن عرفة ما ذين تم ديك ماطية هذا يحبس التلبية، يعني ما يبذل وقت الطهور كي يحبس التلبية هذه شغلي مالي سيمرني الدعاء ما ذين يولد المغرب وهذه يكمل داغ الدعاء. إذا التلبية يا شيخ ما يلي زقليت داغني ونو تيخدم راه ماطية وقليل راه تيزقلن وإذا يتسايل يتسنغي للهدي راه يرنو طواف القدوم وما يلي زقلي ثيون وين راه ديك شمنس العمرة هذه توحسب الطواف العمرة وين راه وهذه توحسب داغن الحج من بعد وين راه ديك شمنس الحجة ثاني خدم déjà طواف يعني القدوم ان الحج اللي بدات هي ما راه تيزقل داغن يون يتساير لا وإذا كيختلف يعني يسنة ركاعين من بعد الطواف اسمري عليه الطواف هذه يخدم سنة ركاعين انتظال ما يوفى ما يوفى ما يوفى زات المقام سيدنا ابراهيم ما مكان لا باس مور يوفى راه كريك لان مكان ينفع ان شاء الله يسنثنا ركعين وين راه تيزقل داغن لان بعض الفقهاء ديالنا يتساير يعني يسنغي ثنيا غورك داغن الواجب طنين اتصال السعي بين الصفا والمروة بطواف القدوم، يعني هذه يخدم السعي النير هذه فاكسيه هذه يروح هذه فاكسيه هذه يروح غير هنا يعني ما يلي فرقي نعم الشيخ ضرو ثقي ضرو الى الحسب باش الخلطة خاطر الصنع العباد بس هذه يبدو السعي ومن بعد يفك المروة لا المرأة هذا يروح هذا يروح يحسب يوان ديوغال السين لا يمكن خدم من 14 معناها خاطي خاطي ذا تسب كمانيس ويرني يخولف يعني اين يخدموا شي ما يبدا الصفا المروة تحسب يوان المروة الصفا السين اما السبعة هادي في هادي بدون الصفا ارزا رماطي غادي في مانيس المروة دي نار يفك. نعم غورنغ الواجب اثنين الحضور بعرفة من الزوال إلى المغرب في غيميثني وقرار يمكن يقال الوقوف بعرفة ودي ورد الحجاج لنا قيمة سوبدي لا لا ودي ورد قيمة سوبدي لا الوقوف بعرفة يعني الوقفة أتيلي تكون كان في الحال أكيد في الحال ديالنا وما زمرت تقيم القاع وترثيحات وتدعو رب العالمين المهم أتيلي تدينا يعني والشيخ نعم شيخ والوقت يلزم بالوقت كامل يلزم الواجب شي طحن الوقت المهم ادي طف شي طحن الوقت كار الطهور ارمد المغرب ويد الواجب اثي طف شي طحن الوقت ذفير المغرب وينا ضروكن ذويني ضروكن لو كان غادي يفغ مثلا تاتي تسوفا في ليست نعرفه كامل وقبل ما يغلي دي الطيج يروح اس الحيج هي نقارسني الحجاج وتقلق ثارة اقيم ثار ما يغلي دي الطيج 10 دقائق 4 ساعة نص ساعة زكن ساعة معليش ومن بعد ايوا شو باش تساويتو ليه الا ما نوطمان وتزكيل طار الحيجيك ان شاء الله خاطر الركن ذفير نغلو يطيش وما اقبل نغلو يطيج يعني قال الطهور ارمذ المغرب وين هذا الواجب ما يزقليثي ونماطي يوطد مثلا يروح يمينا ومن بعد الا ويث يطفن الا وين يطفن انا بدا يدي وتذفير المغرب غير عرفه هذه قيم طوح عرفه، ولكن وثيدي يفارا الواجب اني غير الطهور ارمذ المغرب وين هذا شو الحجيس يصحى يتسوسايا لا ديرنو تيسنغيث من بعد ان شاء الله هدي جبر يعني انشتني غور نغدا غني النزول بمزدلفة. أيوة. مرد يروح وكيذوق ورا مقران تاسيك فتم ديك مقلس يتمثل يعني نهضر الفقه ونهضر الجانب عملي يعني سوين ساعات التجربة كشي تعدى شيخ التجربة ادي روح يون كاع عرفات ادي سدو غمتوال نمينا لازم ادي زكير في مزدلفة ادي عدي عرفات مزدلفة مينا ازكوين د العيد الساوس 9 أقلاق عرفة يغلي المغرب نبدا تيكلي نلحو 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 نوط مثلا واحد 6 7 كيلو نوط غير مزدلفة غيا ما إلا تعلمت وتكتشم طارا مزدلفة سعان الحدود تفت لي بلاك الحصون تعلمت وتكتشم طارا يويد يعني تطرت قليبوس ما إلا سليم قليبوس يعني الحافلات تطرت الحفوطار يوكلنا كي دياف ولو كان شي طحنيات دينا مزدلفة باش من بعد تكمل تيكليني خاطر لو كان ديالي في اللاك الفجر وكتشو ثوي عاد غير مزدلفة يطروا لي ازدحام المقران دينا داغن ماشي بطل الحجيك ولكن تغلط تسايلط يتسنغيث تيمزلي وثيطنين تنجبر بالدم. وشحال راه يقيم يوم مزدلفة شي طحن الوقت كان الوقت مثلا دنيني 4 ساعة غير ما دوز الساعة غير شطاس صحيت هذه سرس الكاباينس مثلا هذه يروح هادي توضا اين رسيوي مرة هذه الزال المغرب العشاء جمع تاخير وتقصير العشاء ومن بعد غادي يروح دي القط يدغاغن الني غي بلاطن الني سوا شو راه يرجم سازكوين يعني ان شاء الله السني العيد يمينا الوقتية قارن العلماء كني المذهب لنا غي شاط هذا ومن بعد يدعو يون شي طوح الوقت الدعاء زات المشعر الحرام المشعر الحرام كذا ذرار تذرارث تزكى دكا المند المزدلفة كيا اسميس المشعر الحرام ربي بذري سيدي القرآن العظيم تدعو رب العالمين تدعي سنة دقائق تدعي دقيقة تدعي تزقن ساعة كيف كيف المهم اذكروا الله عند المشعر الحرام تذكرت رب العالمين وتدعو رب العالمين سبحانه وتعالى وتكمل تبريدك لو ذيك تغيمان تنوسن دينا محسوبة مكان أرما يريد الفجر باش تكملن وذويلك نيك تعتسيب الحجاج مرة أتفتكر اللولوف أدينا يتلمست وبريد تعتسيبني مليونا يعني غادي يهضر ربي الخلق على كل حال السنة كين أتكملت إذا ما إلا يزقل يون يعني مزدلفة يود هذه يجبر السلية غورنا المبيت بمينا ليلتين أو 3 ليالي هذه في أكيد طفيت يمينا يا لو كان سين وطاون إطن وس 11 إطن وسني 12 غير ناصن أيام التشريق وين ريلين إرنا يكمل يبغى غادي يرجم أس ويس 4 هذا يرجم السمنزو أس ويس 6 أس ويس 3 من تعجل في يومين فلا إثم عليه يومين يقصد ربي أس ويس 11 أس ويس 12 ومن تأخر فلا إثم عليه لمن اتقى وين يبغى هذه القيمة ذي يرجم السويس 13 غني صافي يرجم السمنزو السويس 6 السويس 3 السويس 4 من العيد لازم طاون الني الا ندينا ولو كان يتطرغ مكا يبغى ديقتو الشغل نغيرا نغير يروح دي على الطواف الإفاضة الوقت الني خاطر يجوز هذا يروح يوندي يخدم لازم هذا اثي ديافيت هذه اذين الشطوح يمينا اذا المبيت بمينا وغورنا ثمثلت يعني اثنين رمي الجمرات وين اذا نزقل وري جمارة واذا يتسايل ما خاطر معدن وسني ودير جمارة يطفي كرا يهليك ناوزري غارة وري وكلا راحت يتسايل لانه غادي يزلو ما يلوري زمير غادي يزوم 3 ايام ديالنا 7 وسن مارا غادي يغال وغورنا داغن اسطلني يتسيدين ديالنا غاسني غنمينا يعني يثمطو تكسد شي طوح تكسد شي طوح كان كاين يثفيرين نوشكوعيس اما ذا ركاز دير الاسم مرة يعني الجوايه الجوايه نوشكوحيس هكا قارن الفضل بولا زيرو يا اخي وين راه يسطلون ماتيك سيث فوزار يعني في القاع ويا ايا خير. هكا يدعى الرسول صلى الله عليه وسلم يعني ثلاثة تكوى للمحلقين إلا يدعى تكلت يوثن تكلت المقصرين وإذا كيسن غاسن كان وين يكسن ماطي يعني دعا يسن الرسول صلى الله عليه وسلم يعني ثلاثة تكوى له انت يعني الواجبات قيمة انت يوث الحاجة تكمل أي دقيقة الشيخ. المخالفة في طنين لانت المخالفات مثلا خدمة غير الريحة سهير، لانت المخالفة مثلا سط الغدا زوح، لانت المخالفة مثلا كسغي الشرا تشيغ تكيس ستوماسي ودري غير البال، لا المخالفة مثلا على غثا شي وقرونا نغي يطيش خدمة غد الفوطه النساء صارت فوق الرويو الى اخره. الحوايج هي لان ممنوعات الاحرام. ثيين ما إلا خدم غثنت ذا شو إن رب العالمين من كان مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك. ذا شو ذا شي اللي فدية من صيام هذه زم يعني المدة 3 أيام هذا الفدية. صدقة هذه 6 المساكين الله يبارك أو يعني على الخيار هذه 6 المساكين او نسك نغمة اللي زاداس ادير له والو كان تسنغيث بصح ماشي الواجب فلاس هذه على تسنغيث يسعى الاختيار يبغى الصيام يبغى الصدقة يبغى النسك. لان سنة الحوايج لا غني السلطة نتاع الحجة هلا هلا هذه السطاد يون يعني الحاجة ثورة ولا شيت ثلاثة مسالت يعني يعني الجماع بين الزوجين المعاشره الزوجية فإذا غني هذه السلطة الحج اسمها اللي خدمت يعني الاحرام ولازم سد يعاود الحج من دار وجديد بريدي طنين لانه الحج الني غيبطل. اك يعفو ربي فعلا غير صح بلاصة وان شاء الله دين عيجنا يتمثل على الصفحان مليح وين يتصرف باكي خرصوم يتمثال وزمران تغرم ولا انت السن العفن ان شاء الله تعطي ضال ان شاء الله اللي تدون الحلقة ني ثنقالوت اثبتنا قبل نسالي تدويل دائما تمثيل l'adresse l'email تشعيط @tv.dz. انا من درتي تسدم على خير. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.